ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ، ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ. الله الله رکيو سهڻي جو خود نام محمد، چمجي ٿا وڃن چپڙا وٺڻ نام سان از خود. امام الانبياء جو الله سائين نالو مبارڪ اهڙو رکرايو جو امتي مصطفيٰ جو ڇڙو نالو چپن سان اچاري ته مؤمن جا چپ مصطفيٰ جي نالي کي چمي ڏئي ٿا ڇڏين. سڀئي چئو، سڀئي چئو محمد، چئو محمد صلي الله عليه وسلم. انهي نالي کڻڻ سان چپ امام الانبياء جي نالي جو بوسو ٿا وٺن. چيائين الله رکيو سهڻي جو خود نام محمد، چمجي ٿا وڃن چپڙا وٺڻ نام سان از خود، آ عشق اطاعت ۾ تاثير وڏي آ، اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ، ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ. ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ، جنهن پاڪ دنيا ۾ هڪڙو پاڪ جسم اهڙو وري الله تعالي ٻيو پيدا ئي نه ڪيو آ، جنهن جسم اطهر تي الله تعالي مک کي ويهڻ به پسند نه ڪيو آ. ائين ڪتابن لکيو آ ته امام الانبياء جي جسم اطهر تي ڪڏهن به هيء گندي مک نه ويٺي، الله پسند ئي نه ڪئي. مصطفيٰ جو انهي مک جي ويهڻ کان جسم پاڪ. چيائين جنهن پاڪ جسم تي نه ڪڏهن مک هئي ويٺي، ان مير منور جا چمي قدم پئي ڌرتي. جنهن پاڪ جسم تي نه ڪڏهن مک هئي ويٺي، ان مير منور جا چمي قدم پئي ڌرتي. ۽ ڏاچي به ڏٻري، ۽ ڏاچي به ڏٻري ٿي ويهڻ ساڻ تکي آ. اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ. ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ، ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ. ايمان رکي جيڪي محمد ڏي اچن پيا، اصحاب ٿي جنت جي بشارت سي وٺن پيا. ايمان رکي جيڪي محمد ڏي اچن پيا، اصحاب ٿي جنت جي بشارت سي وٺن پيا. رضي الله جي مصداق جي تعيين چٽي آ، اها ڳالهه سچي ڳالهه سچي. جي ڳالهه سچي آ. جنهن ڏينهن تائين جنهن ڏينهن تائين روح ۽ دل آهي زباني، سيف الله ڪنڌ ۾ دوست جي پيو مدح بياني. هالي جوي تعريف سان تسڪين ملي آ. اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ.